ادا هنڌ ويهاڻا پيا، ادا بادشاهه اچي ويا، وزير اچي ويا، راڻيون پريون اچي ويون، ادا اچي ڳائڻ وڄائڻ شروع ٿيو پر هو جيئن جو آيا تيئن وڏا ديهه ديهه ۽ پريون جيڪي هنن جون ماڻهو بو ماڻهو بو ماڻهو بو ماڻهو جي ڌپ. هن کان پڇيائون ته هت ماڻهوء جي ڌپ آ جي ماڻهو ڪيڏانهن آيو، توهان جو مغز خراب ٿي ويو آ، مان هڪڙو ئي آهيان ڪو به ماڻهو ڪونهي ڪو مون وٽ، توهان سڄي عمر هت ڳايو وڄايو آ ڪڏهن ڪو توهان ڏٺو آ؟ هت ڪنهن کي جرئت آ، ڪنهن کي طاقت آ جو توهان جي هت موت ۾ ايندو؟ ڪو به ڪونهي، توهان ڳائڻ وڄائڻ پنهنجو ڪيو. ادا هنن هيڏي هوڏي ڏٺو، هنن کي ڪا شيء ڪونه ڏسڻ ۾ آئي، هو پنهنجي دانش ۾ ڳائڻ وڄائڻ ۾ ڏاڍو ناچ گاني ۾ محفل ۾ پنهنجي موجون مستيون ڪري ڳائي وڄائي جنهن مهل هن جو شوق پورو ٿيو، هنن کڻي آه ڪئي، ادا ملڪ خالي ٿيو، هن وڃي هن کي ڪپائڻ کان ٻاهر ڪڍيو. ڪڍي ۽ هاڻي هن کي چي هاڻي ڳالهه منهنجي ٻڌ. هاڻي ڏس مان ڄائين ٿو فلاڻي بادشاهي ۾ هڪڙو کوهه اٿئي فلاڻي رڻ پٽ ۾ ملڪ ۾ هڪڙو کوهه اٿئي ان کوهه ۾ پاڻي آ اندر تون ٽٻي هڻندين انهي ۾ هڪڙو آنو اٿئي انهي آني ۾ گنگلا راڻي بند ٿيل اٿئي. پر کوهه توکي کڻندو. گهڻئي ڪوشش ڪندي هئي هيڏانهن هوڏانهن پر پنهنجي همت نه هارجانء تون هٿ اپاريو ڏجانء اهو جيئن آنو هٿ ۾ اچئي پر حفاظت سان احتياط سان انهي آني کي ڪڍجانء ٻاهر ڪڍي ۽ پوء تون مون وٽ اچجانء ته پوء مان توکي رستي سان لائيندس. ادا هي ان جو چوڻ وٺي منزلون ماري کير سان وڃي اتي پهتو. ادا جيئن پهتو ڏٺي ته هائو ويلي کوهه آ. هن هيڏي هوڏي ڏٺو، بس ڏسي ۽ لٽا لاهي ٽپ ڏئي کنڌو ان کوهه ۾ پاڻ ڦٽي ڪري، پاڻ ڦٽي ڪري هن ٽٻي هنئي، هيڏي هوڏي ذري هيٺ وڃي ذري مٿي اچي، گوهه هن کي لوڏيون ڇوليون گهڻئي ٻولڻ جي ڪوشش پيو ڪري پر هي نئون جوان هو، وهيء ساڻ هيو، عشق جو ماريل هو، گنگلا راڻيء جو مجنون هيو، هن چيو ڪجهه به ٿي پئي ڇا به ٿي پئي پر اها گنگلا راڻي مان هٿ کنڌس. هوڏانهن پوئتي سائين هنن جا ڳائڻ وڄائڻ هو پنهنجي ڀائر جيڪي ڇڏي آيو ڀاڄايون ڇڏي آيو پنهنجي گهر واري ڇڏي آيو انهي کي انتظار هو پريشان هو پنهنجي محبتن ۾ منن ۾ پنهنجي موجن ۾ مستين ۾ جڙجي آ هن کي ڪشالا ملي آ جڏهن سفر ڏکن جا ڪٽي وري واپس پنهنجي مالڪن سان ملي ادا الله جي قدرت ڦيريون ڏيندي ڏيندي ٽٻيون هڻندي هن کي هٿو پارن ۾ آنو هٿ اچي ويو هي ٻاهر نڪتو ادا احتياط سان آرام سان هي مٿي چڙهيو، چڙهي مٿي سڌو انهي وٽ آيو، جيڪو آخري هيو، انهي سان اچي مليو. هن چيس هاڻي ڳالهه منهنجي ٻڌ، هي جيڪي به پويون منهنجا ڀائر ڇڏي آئين، هاڻي تون ڪنهن سان به جيڪو آ نه ملجانء ۽ اهڙي حساب سان تون فلاڻي پاسي ڏانهن رستو اٿئي، وري هيئن ويندي، هيئن ويندي، پاسا ور وڪڙ ڏيندو، هڙني مان نڪري پنهنجي ڳوٺ جنهن مهل پهچين، محلات ۾ ته اتي هن آني کي تون کوليندين ته انهيء مان گنگلا راڻي پيدا ٿيندي، پوء جيڪو به توکي ڪرڻو آهي وڃي اتي ڪجانء. ادا هن سان مليو، هن کي ڏيکاريئي، ڏيکاري هن رستو لاتو ته لاهو گهوڙي تي بسم الله ڪري چڙهيو. هلندو ويو، منزلون ماريندو ويو، ست بادشاهيون کٽن ڪونه پيون. هلي هلي نيٺ جيڪو آ پنهنجي ملڪ ۾ خير ساڻ وڃي پهتو، اتي جو پهتو ته هن جي ڀائرن سان مليو، پنهنجي ڀاڄاين سان مليو، پنهنجي امڙ سان ابي سان مليو، پنهنجي گهر واري به ويٺي هئي. بسم الله ڪري هن آني کي جو کولي ته واهه هن مان گنگلا راڻي، سبحان الله گنگلا راڻي ايڏي ته سهڻي هجي جيئن چوڏهينء جو چنڊ جيئن رات جو اسان وٽ سهڻو ٿيندو آ، چمڪندو آ، ٻرندو آ، ائين شمع ۽ شعاع ڪندو آ. هن جي گهر ۾ ائين معنيٰ چانڊاڻ ۽ شعاع ٿي ويو. هي پاڻ نه پيو جهلي سگهي. گنگلا راڻيء جو شهزادي کي ڏٺو، وري ڀاڄاين به ڏٺو، ڀائن به ڏٺو، پيء به ڏٺو، ماء به ڏٺو، سبحان الله هن جي گهر ۾ پوء ته ايڏيون خوشيون ٿي ويون، ايڏا دول دمام، وري بادشاهه نئين سئين محفلون رچايون، نئين سئين راڄ گهرايو، وري جيڪو آهي هن جي وري رسم ٿي، ادا لاڏي ڪوڏي پرڻائي کارائي پياري. وري هن پنهنجي پوئينء گهر واري جيڪا پهرين هيس، ادا انهيء سان به محبت ۾ شروع ٿي ان کي چئي تون به منهنجي گهر واري توکي به ڪونه ڇڏيندس. تون به شريعت ۾ ئي حق ادا تنهنجو به ڪندس. پر اها اٿئي گنگلا راڻي جيڪا مان اوڏانهن وٺي آيو هوس. انهيء گنگلا راڻيء جي ڪري جيڪڏهن تنهنجي ماء مون کي طعنو نه هڻي ها، اها ڳالهه نه ڪري ها ته مان جيڪو آ سو اها گنگلا راڻي ڪونه ماريان ها، پوء الائي ڪهڙو به وقت منهنجو توسان گذري ها. پر تنهنجي ماء جو اها ڳالهه ڪئي ته مان انهي لفظ تي توجه ڏئي ۽ مان نڪتس. ڇو ته اها انهي ملڪ جي هئي، ڪا ٻڌندي هئي، خبر ته انهي کي به نه هوندي، ڏٺي ته انهي به ڪانه هوندي. ادا اها ڳالهه جيڪا آهي مون توهان تائين پهتائي آهي، هي يوٽيوب چينل جيڪو مشتاق پرديسيء جو آهي. مان فقير معروف سولنگي توهان جو ڄاتل سڃاتل آهيان. محنت جو ڦل ملندو آ هر ڪنهن کي. جيڪڏهن ڪو هاري آ، پنهنجي زمين ۾ هر ڪاهيندو آ، فصل ڪاهيندو آ، بسم الله ڪندو آ ۽ ان کي کيڙيندو آهي، تڪليفون ڪندو آ ته ان کي به ڦل ملندو آ. جيڪڏهن ڪو ڀاڄي ڪاهيندو آ، جيڪڏهن ڪو ڪنهن ڪاروبار ۾، واپار ۾، ڌنڌي ۾ هوندو آ، ڪنهن محنت ۾ هوندو آ، ڊکڻ ڊکاڻڪي ڪندو آ، حجم حجامڪي ڪندو آ، هر ڪنهن کي پنهنجي ڦل جو ڦل ملندو آ. مان به توهان تائين هي اهڙيون اهڙيون من موهيندڙ، خوبصورت، سهڻيون، نئين انداز، پراڻي دور جون ڳالهيون پهچائي رهيو آهيان. مهرباني ڪري توهان پنهنجي دوستن تائين منهنجو هي پيغام جيڪو آ ميسيج ڪيو. توهان لائف ڪيو، لائيڪ ڪيو مون کي مون کي موٽ سٺي ڏيو. هي مشتاق پرديسي جو يوٽيوب چينل جيڪو اٿو نه توهان انهي ۾ ويندو توهان کي هر شيء مون فقير جي ملندي. اها مون کي توهان جو انتظار رهندو انهي موٽ جو ۽ دوستن کي ۽ انهن کي به توهان اڳتي جيڪو موڪليو انهن کي به اهو چئو مهرباني ڪيو يار هن فقير جون ڳالهيون ڪهاڻيون سٺيون ڪنهن دوستن تائين پهچايو وري اهي وري ڪنهن ٻئي کي وري انهي کي پيغام ڏيندا مون کي موٽ ملندي عزت ڏيندؤ ته مان جي هيء جيڪا اڇي ڏاڙهي ڏسو ٿا توهان جي سامهون آهيان ته مان به خوش ٿيندس توهان جو دعائون دعاگو رهندس ڪٿي به هجو ديس ۾ هجو پرديس ۾ هجو پنهنجي ڪم ۾ هجو ڪار ۾ هجو گهر ۾ هجو ڪاروبار ۾ هجو ڪٿي به هجو الله ۽ الله جو رسول مديني وارو سائين توهان کي خوش ڪندو ۽ توهان جي دلين جون جيڪي نيڪ تمنائون اهي به توهان جون مديني وارو سائين پوريون ڪندو پنهنجي همت سان پنهنجي حوصلا افزائيء سان انشاء الله توهان جاکوڙ ڪندا رهندؤ، منزلون ماڻيندؤ، جيئن مان توهان کي ٻڌايو، گنگلا راڻيء جي ڪاڻي شهزادو، ڪهڙي هن کي بک هئي. بادشاهه کي ته رڳو هيئن آڱر ڦيرائڻي آهي ته هر شيء هن جي اڳيون، پر هن پنهنجو پڪو پهه ڪيو، جاکوڙ ڪئي، محنت ڪئي، ڪيڏا ڏس ڪشالا ڪري، ڏک تڪليفون ڪاٽي، نه ته اهي ديهه آهن، رڳو هيئن ڌڪ هڻندا آهن ته جان ٺلهه ماڻهو ٿي ويندو آهي، جان پٿر ٿي ويندو آهي، جان ذرڙيون ذرڙيون ٿي ويندو آهي. پر پوء به پنهنجي هن همت ڪانه هاري. توهان به همت نه هاريو. توهان به پاڻ کي مضبوط رکو. ڪنهن سان محبت ۾ رڱجو ته انهي کي سمجهو، سوچو، مضبوط ٿيو، عقل واريون ڳالهيون، سياڻپ واريون ڳالهيون ۽ پنهنجي دل جو فيصلو سوچي سمجهي ڪيو ڇو ته هي وقت جيڪو آهي عام وقت ٿي ويو آهي هينئر. اڳيون هڪڙو ئي وقت هو پر هينئر هڪڙو وقت ڪونهي. هينئر الائي ڪيڏا وقتن ۾ وقت اچي ويا آهن. توهان اهي لفظ منهنجا توهان سمجهندا هوندؤ. ڇو ته هڪڙيء شيء کي ماڻهو اڃا پورو ڪن ئي ڪونه ٿا ته وري اڳتي نڪرڻ جي ڪوشش ٿا ڪن. اڃا اها اڌ ۾ پئي آهي وري اڳتي. مٽيء مائٽيء وارو ڪم به ائين ئي ٿي ويو اٿو. جيڪڏهن ڪا وڻي وئي، ڪا ڳالهه ٿي وئي، وري ان کي ڪو ٻيو پيغام مليو اها اتي ڇٽي وري اتي. اهو ڪم منهنجا ڀاء غلط آهي. پوء انهي ۾ ته اسان جيڪي مسلمان آهيون پنهنجي دين جي ڀڃڪڙي ٿا ڪيون، نقصان ٿا کائون، اسان جا گهر ويران تڏهن ٿا ٿين. جيڪڏهن اسان اهي ڳالهيون نه ٿا سوچون ۽ نه ٿا پنهنجي ذهن ۾ رکون پڪو پهه اهي ڳالهيون توهان پنهنجي ذهن ۾ رکو، اهي مان وضاحت سان توهان کي انهي ڪري بار بار فقير ٻڌائيندو آهيان ته جيئن توهان اڳتي پاڻ کي پڪو پهه ڏيو ۽ پاڻ کي مطمئن رکو ۽ توهان جي ڪاميابي ٿئي. توهان جي ڀلائيء لاء ٿو ڪيان، توهان جي مضبوطيء لاء ٿو اهي ڳالهيون ڪيان ته اهي ڳالهيون ذهن ۾ رکي سوچي سمجهي فيصلو ڪندؤ ته انشاء الله مديني وارو سائين ڪندو ته توهان جا ٻيڙا پار هوندا. السلام عليڪم.